بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم، شاد رہیو تے آباد رہیو۔ اج وی جناب تساں کی سنیا ہے کہ مچھی بہوں آئی ہے، بڑی بڑی بلا مچھی آئی ہے، اتنی اتنی وزنی اس ڈیپو پر۔ تے اج وی جناب تساں کی جناب دیدار کرانے آں۔ آؤ چلنے آں، میرے پچھے جناب بیک سائیڈ تے تساں تکی رہے ہو، ڈیپو پر رش ہی رش ہے عوام نا، خریداراں نا۔ تے جناب جلے آں تے بانے بھائی سنیا کہ مچھی اتنی اتنی بڑی آئی ہے، کم سے کم 20 20 کلو، 30 کلو، تساں اپنی اکھیں نال تکی کنے کہ واقعی بڑی مچھی آئی ہے۔ آؤ پھر چلنے آں جی۔ مچھی والے نے سارے ریکارڈ ٹوٹ گئے۔ ماشاءاللہ جی، رش ہی رش۔ یہ جناب مچھی نے خریداراں نا رش، بہت زیادہ رش ہے جی، بہت بہت بڑا ہجوم ہے۔ تے جناب اے تکو اپنے کرانا مکان۔ چلو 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 جی، چلو۔ چلو جی، چلو، چل بھائی۔ مچھلیاں نہیں، مچھلیاں۔ نہیں، اگے بنائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کتنی کو سی اندازہ؟ خریداراں نا رش جی، ماشاءاللہ جی۔ دیکھ لیو جی، دیکھ لیو۔ چلا، اج تو ٹھیک رش لگا نا۔ اج منگلا ڈیم نی مچھی، منگلا پاکٹ نہیں آئی۔ منگلا پاکٹ نہیں آئی ہے مچھی، تے تاں زیادہ بڑا تھیلا ہے۔ اس تو بھی بڑا ہوسی، کم سے کم 30 30 کلو تک ہے تو مطلب تھیلا ہوسی۔ اس پاکٹ وچ سب تو بڑا تھیل ہی ہونا، تھیلے نا شکار جڑا بہت زیادہ ہونا۔ اج جناب تہاڈا بھی کم جڑا نا ٹھیک جائی رہیا۔ بڑا رش ہے جی، ماشاءاللہ جی۔ اے شاباش۔ دوا جنا مصروف ہے۔ واہ جی واہ، بہت، سب تو بڑی مچھی تساں کول ہے، ماشاءاللہ۔ کتنے کلو دانا ہے؟ 13 کلو۔ ٹھیک ہے، باقی اسے طرح ہی رکھے نے۔ 13 کلو۔ ماشاءاللہ جی۔ جی، وہ دوئے پلے۔ 13 کلو ریکارڈ پیداوار ہے۔ مچھی نا رش ہے، جنے لگے ہوئے جی، ماشاءاللہ۔ مصروف ہوئے ہیں۔ اج تو کی بھرتی کری کندا اس؟ ہاں جی، ہاں جی۔ نواں ہے؟ ہاں جی، نواں بھرتی ہوئے۔ واہ، ہو جانیا، مڑیاں لانے تو نواں جنا بھرتی ہوئے ہیں۔ لا دے، لا دے، لا دے، شاباش، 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 شاباش۔ کم چھکو کم ودھسی ہن انشاءاللہ۔ اتھے منگلا پاکٹ نا جڑا شکار ہے نا، بہت زیادہ ہوسی۔ خاص کر تھیلا، تھیلا بہت زیادہ لگسی اتھے۔ اس تو بھی بڑا، 20 20 کلو، 25 25، 30 30 کلو من من دانا ہوسی۔ ہاں، تھیلے اتھے تھیل زیادہ ہونا۔ کوئی کوئی دانا ہوسی، سارے تے نہیں ہونے۔ او جی، اج بھی مچھی جناب کلے نی طرح اج بھی رش ہے۔ مچھی آئی ہوئی ہے۔ اسی مڑے پوڑ ہوئے، اے تک اج مار آیا سی، مار نے فرمائشاں پر آئے ہیں جناب مچھی تکنے واسطے۔ تکساں جناب، کوئی خرید و فروخت بھی کرساں۔ چل بھائی، پوڑ سی۔ ہیلو، اسی پوڑ۔ بڑا رش ہے جی، بڑا رش ہے جی، مچھی نی وجہ۔ مچھی نے خریدار بڑے آئے ہوئے، ماشاءاللہ۔ تکو جی کتنا رش، کتنا رش ہے جی۔ منڈی لگی ہوئی ہے اتھے قسم نی۔ بلے، آج بہت زیادہ مچھی آئی ہے۔ آج دیکھ سکتے ہو جناب، پروف۔ آج بہت بڑی مچھی آئی ہے، ماشاءاللہ جی، تھیلا۔ اے بہت بڑا تھیلا جی، باہر۔ آج ریکارڈ مچھی آئی ہے، بڑی۔ تھیل، سلور۔ نہیں بنا۔ دیکھ سکنے ہو جناب، کتنا ہجوم ہے خریداراں۔ ایک ادھے گھنٹے ساری وکی جاسی۔ لیکن اج بہت بڑی مچھی ہے، بہت بڑی وزنی، سب سے بڑا تھیلا اج آیا جی۔ اج ریکارڈ ٹوٹ گیا مچھی نا۔ ریکارڈ پیداوار آئی ہے جناب اج۔ دیکھ لو جی رش، کتنا رش۔ ہاں، یہ بہت بڑی ہے جی۔ کڈی کنو، کڈو۔ کڈو، کڈو۔ کڈو، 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 کڈو جی۔ یہ بگ ہیڈ، بگ ہیڈ بھی کم از کم 20 کلو۔ ہاں۔ او۔ چیک کرو، چیک کرو۔ اے تھیلا بہت بڑا۔ بڑا کٹسو، بڑا تھیلا کٹسو۔ 4، 5 کلو کی تھیلی۔ اے تکو ہلا۔ او اوپر بھی ٹھیک ہے، او بھی ٹھیک ہے۔ لیکن یہ تو بہت بڑی ہے، یہ او بگ ہے۔ کیا کراں؟ بنا۔ اچھا، کھا توں۔ مچھی کول کھا۔ تھوڑی ویڈیو بنانا۔ لو جی، اج جناب سارے ریکارڈ ٹوٹ گئے ماشاءاللہ جی، مچھلی نی پیداوار۔ اور بہت بڑا بڑا۔ چھوڑ دے نا، اخلا، کیا خراب ہوسی۔ لا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑے خریدار آئے ہیں۔ او، یہ کیڑی ہے؟ موہری ہے۔ لا۔ لو جی، مچھی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دیکھ سکنے ہو جی اپنی اکھیں کیڈی کیڈی بڑی مچھی آئی ہے۔ اس تو وی انشاءاللہ مزید ریکارڈ ٹوٹسی دن بدن۔ اے منگلا پاکٹ نہیں، منگلا پاکٹ چ بہت بڑی مچھی ہونی ہے، بڑی وزنی۔ بڑا بڑا۔ اس سے نکی ہے نا۔ لو جی، عوام تکو جی، عوام نا کتنا رش ہے۔ تے جناب مچھی۔ پورا میرپور جناب مچھی خریدنے آ گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، پورا بہت زیادہ پیداوار ہے جی۔ عوام نا رش۔ لو جی، دیکھ سکنے ہو جناب، انشاءاللہ اس تو وی بڑی اچھسی اور اگلے دناں چ۔ 12واں مہینے بس کر۔ چپ، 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 چپ۔ او، ڈیم پر لیسی، ڈیم پر، ڈیم پر، ڈیم پر۔ دھیان رکھے، چھتریاں سڑسی کھورے۔ او، ڈیم پر لیسی، ڈیم پر۔ کوٹھے پر چڑھو، تکو ہلا۔ اسے پاس جلیا ڈیم والے پاسے ہی۔ اے ادھر جلیا، سٹیڈیم جلیا۔ شاید ادھر جلیا، ادھر گیا۔ لو جی، ہن اتھوں تکو نظارہ۔ اے جناب خیمے شکاریاں نے، شکار آلے اتھے منگلا پاکٹ چ آ گئے۔ دیکھو جی۔ اس کے تمبے پر جھنڈا بھی لایا ہے۔ لانچ ماڑے خیال مچھی آلی لانچ گئی اٹھی ہے یا کدھر گئی ہے؟ کون دسنی؟ ادھر گئی اس سچی ادھر۔ ہاں، ادھر کیا، ادھر کون بیٹھے؟ نہ۔ جیڑھے نہیں، اپنے سوداگر ہور جتھے رہنے، ہاں۔ اس علاقے چ نہیں بیٹھے۔ کون بیٹھے؟ نہ، کدھر بھی نہیں بیٹھے۔ یہ جگہ ٹھیک ہے نا بھائی؟ جیلے بھی اس نے تمبو ادھر نا۔ ہاں۔ کیونکہ یہ جیڑھا یہ وچ کھنجا جہا نا، ہاں۔ یہ مچھی ادھر بہوں ہے۔ یہ گل ہے، اتھا مچھی بہوں ہے۔ ہاں، یہ جیڑھے مچھی کون؟ بڑونی نا ایریا نا، باڑیاں، ہاں۔ اتھا شکار بہوں ہونا۔ ادھر باڑیاں بہوں لیٹ نکلنیاں، لیٹ ہونا۔ پورے نہیں سارے۔ پورے۔ لو جی، اتھوں نظارہ تکو جی، شکاری تمبوآں ان کشمیر۔ اے جناب ماچھی نے تمبو، ماچھی جناب اس ڈیم پاکٹ چ آ گئے، منگلا پاکٹ چ۔ سمجھو کہ خیمہ بستی بنی گئی ہے، پانی بڑا لتھا، بڑون ننگی ہوئی گئی ہے۔ او تھوڑی جی ہوئی گئی ہے نا۔ اے تمبو نے جی۔ ہاں، بڑبن۔ خیر ہوئی تو جمعے تو بعد نا اس تھلے جاساں، یا ہونی بود جاساں پنوں ہوراں نے پاسے تے پھر بناساں۔ لو جی، اڈا لانچ، اڈے لانچاں نی اس پاسے رونق نالوں ادھر زیادہ ہونی، ادھر دو ترے دفعہ اساں گئے آں نا، ادھر زیادہ لانچاں نی، سیر سپاٹے آلے زیادہ اچھنے اس پاسے، آصفہ بھٹو پارک نے پاسے۔ لو جی، دیکھو جی، کیسا سوہنا ویو ہے، ماشاءاللہ جی۔ تارا جیڑا ساڑا پروگرام ہے جی، پار جاساں جزیرے چ، جنگل ویلیج۔ اے جناب منگلا ڈیم نا نظارہ جی، دیکھو شکاری او باہر پھرنے پے، ماشاءاللہ بال بچہ، لیڈیز بھی ہیں، سارے جناب شکاری ڈیم نے کنارے خیمے لگ گئے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ لو جی، ہن اتھوں تکو نظارہ۔ اے جناب خیمے شکاریاں نے، شکار آلے اتھے منگلا پاکٹ چ آ گئے۔ دیکھو جی۔ اس کے تمبے پر جھنڈا بھی لایا ہے۔ لانچ ماڑے خیال مچھی آلی لانچ گئی اٹھی ہے یا کدھر گئی ہے؟ کون دسنی؟ ادھر گئی ہوسی سچی ادھر۔ ہاں، ادھر کیا، ادھر کونی بیٹھے۔ نہ۔ تساں جیڑھے نہیں، اپنے سوداگر ہور جتھے رہنے، ہاں۔ اس علاقے چ نہیں بینے۔ کونی بیٹھے؟ نہ، کدے بھی نہیں بیٹھے۔ یہ جگہ ٹھیک ہے نا بھائی؟ جیلے بھی اس نے تمبو ادھر نا۔ ہاں۔ کیونکہ یہ جیڑھا یہ وچ کھنجا جہا نا، ہاں۔ یہ مچھی ادھر بہوں ہے۔ یہ گل ہے، اتھا مچھی بہوں ہے۔ ہاں، یہ جیڑھے بڑونی نا ایریا نا، باڑیاں، ہاں۔ اتھے شکار بہوں ہونا۔ ادھر باڑیاں بہوں لیٹ نکلنیاں، لیٹ نا۔ پورے نہیں سارے۔ پورے۔ لو جی، اتھوں نظارہ تکو جی، شکاری تمبوآں والے جناب، انہاں ڈیرہ اتھے لایا۔ موٹر سائیکل بھی رکھے ہوئے۔ موٹر سائیکل، سلنڈر تے سولر پاور، انہاں نے جناب سہولت موجود ہے انہاں کول۔ اے اڈا لانچ ہے جی، ماشاءاللہ تکو۔